نصف شبی مغزم داره منفجر میشه. بیاید یه چیزی با هم دیگه حساب کنیم. 500 تومن پول داری، 200 تومن خرج میکنی، بنویس 300 تومن میمونه. از اون 300 تومن 150 تومن خرج میکنی، 150 میمونه. 90 تومن دیگه خرج میکنی، 60 تومن میمونه. اون 60 تومن هم خرج میکنی. حالا بیاید با هم دیگه جمع بزنیم. 200 150 350 با 90 تومن 440 تومن با 60 تومن 500 تومن. این به کنار. بیاید این ور. 300 150 450 با 60 تومن 510 تومن. چجوری میشه؟ لطفاً تو کامنت ها